ناظرين تلاء لڳ پيرو لاشاري ويجهو باقر موري ڀرسان زرعي زمين تي ستل 35 سالا پورهيت حاجي احمد پٽ عبدالله ملاح کي نامعلوم جوابدارن گوليون هڻي سخت زخمي ڪري فرار ٿي ويا. رپورٽر مجي لال موجب فائرنگ جو آواز ٻڌي ڳوٺاڻا واقعي واري هنڌ پهچي زخمي نوجوان کي انڊس اسپتال بدين کڻايا پئي ويا ته نوجوان زخمن جا سور نه سهندي رستي ۾ فوت ٿي ويو جنهن کي انڊس اسپتال منتقل ڪيو جتان ضروري ڪارواين بعد لاش وارثن حوالي ڪيو ويو لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. بدين پوليس واقعي واري هنڌ پهچي معلومات حاصل ڪئي، جتان هڪ شڪي جوابدار مطلب بنگالي نالي شخص کي گرفتار ڪري جاچ شروع ڪري ڇڏي آهي. Soomro wall papers and P V C panel shop three D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.